دور ہے، حالات حاضرہ، عجیب دور ہے، بھرا نہیں ویندا بھرا دے در تے، خدا دے بندے۔ عجیب دور ہے، خدا دے بندے، ضمیر کے تئیں ذلیل تھیسی، خدا دے بندے۔ عجیب دور ہے، بھرا نہیں ویندا بھرا دے در تے، خدا دے بندے، ضمیر کے تئیں ذلیل تھیسی، انا دے در تے، خدا دے بندے۔ خدا دے بندے دی ڳالھ اے وی عجیب لڳدی ہے میکوں عامر، ونڄ آپو ہاݨی نماز پڑھدن خدا دے در تے، خدا دے بندے۔ مہمان ڈھیر سارے ٻیٹھن، نہایت توجہ نال کہ کہیں دے ݙکھ نمی سانجھا، کہیں دے ݙکھ نمی سانجھا، اکھیں توں غم نکل آندے۔ بڑی توجہ نال، کہیں دے ݙکھ نمی سانجھا، اکھیں توں غم نکل آندے، محبت دا بھرم ترٹے تاں میݙا دم نکل آندے۔ کوئی ہک لحظہ فراقت دا ݙسا میکوں میسر آئے، جݙݨ میں پیار دا آدھا تیݙا کوئی کم نکل آندے۔